سلام زخبركم تخلتنا نلوم زبلنايو حادث زعبا انه مسانا ختصنحو بخبر نعدمكم نعهم سناي مكتتال أبز سومنزي أب كتما جامبيلا بعتقال استفزمت قعد سعيبو أبز وانزي أما حوراو ميديا استزرجح فيديو نبزحت أزارب خوين له أبز فيديو حرق إيدو كورم كوريس تأثروا الكسب وتهدراو كدان استخدموا عتقات بترجع من بديت توقعوا كود يرأي እቲ ቪድዮ ኣበይን ማዓስን ከምኡውን ሓቅነቱን ክረጋገጽ እኳ ተዘይከኣለ ብዙሓት ሰባት ግን ኣብ ጋምቤላ ዘጋጠመ ክኸውን ከም ዝኽእል ይገልጹ። ዝሓለፈ ሰሉስ ኣብ ርእሰ ከተማ ክልል ጋምቤላ መንግስቲ ሸኔ ኢሉ ዝጽውዕ ሰራዊት ናጽነት ኦሮሞን ዕጡቃት ግንባር ናጽነት ጋምቤላን ብሓባር ዝፈጸሙ መጥቃዕቲ ብውሕድ 40 ሰባት ከም ዝተቆተሉን ብዙሓት ከም ዝቆሰሉን ተገሊጹ ነይሩ። ድሕረቲ ቦቶም ዓመፅ ዝተፈጸመ መጥቃዕቲ ሓይልታት ጸጥታ እትኽልል ምስኡ ብምትእሳር ሰላማውን ዕላማ ዝገበረ መጥቃዕቲ ይፍጽሙ ከም ዘለዉ ገለ ሰባት ነቲ ማሕበራዊ ሚድያ ዝሰሃገር ዘሎ ቪድዮ ብምጥቃስ ይኸሱ። ሓይልታት ጸጥታ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ዘይተዓጠቑ ሰባት ፈጺሞሞ ዝበሃል መጥቃዕትታት ቅትለትን ዘርኢ ምስልታት ብተደጋጋሚ ኣብ ማሕበራዊ ሚድያ ዝረኣየ ኮይኑ እዚ ድማ ኣብታ ሃገር ዘሎ ሕጋዊ መስርሕ ተሓታትነት ኣብ ምልክት ሕቶ ከኣቱ ገይርዎ። ወሃብ ቃል ሰራዊት ናጽነት ኦሮሞ ኣብ ትዊተሩ ኣብ ዘርግሖ ሓበሬታ እቶም ሓይልታት ጸጥታ ዝኾነ ኦሮሞ እዩ ኢሎም ዝጠርጠርዎ ሰብ ይቐትሉ ኣለዉ ክብል ከሲሱ። እዚ ክስ ኣመልኪቱ ሕቶ ዝቐረበሉ ወሃብ ቃል ክልል ጋምቤላ ኣቶ ኡጋቶ ግና ነቲ ክሲ ፕሮፓጋንዳ እዩ ብምባል ነጽይዎ። ብ7 ሰነ 2022 እቶም ዕጡቃት ኣብ ከተማ ጋምቤላ መጥቃዕቲ ድሕሪ ምኽፋቶም እታ ከተማ ካብ ንቡር ምንቅስቓስ ወጻእ ኮይና ቀንያ። እቶም ዕጡቃት ንውስን ሰዓታትን ንብዙሕ ከባቢታት እታ ከተማ ተቋፂሮም ድሕሪ ምጽናሕ ሓይልታት ጸጥታ ትኽልል ብዝወሰድዎ ስጉምቲ ነቲ ከተማ መሊሶም ከም ዝተቋፀሩዋ ገሊጹ ነይሩ። ድሕሪ እቲ ናይ ሰሉስ መጥቃዕቲ ብረቡዕ እውን ኣብ ከተማ ጋምቤላ ምንቅስቓስ ኣይነበረን። ብሓሙስ ግን ነበርቲ ናብ ንቡር መዓልታዊ ምንቅስቓሶም ክምለሱ ከም ዝጀመሩ ወሃቢ ቃል እቲ ክልል ትማሊ ተዛሪቡ። ብተወሳኺ ሓይልታት ጸጥታ ኣብ ህዝቢ ተሓቢኦም ኣለዉ ንዝበሎም ዕጡቃት ሃዲኖም ይሕዙ ከም ዘለዉ ሓቢሩ። ርእሰ ምምሕዳር እቲ ክልል ኣቶ ኡመዱ እንጅሉ ሰሉስ ኣብ ዝሃቦ መግለጺ ሓይልታት ጸጥታ ብዝወሰድዎ ስጉምቲ ኣብ ልዕሊ እቶም ዕጡቃት ከቢድ ክሳራ ከም ዝወረደን ኣብ ኣባላት ጸጥታ እቲ ክልል እውን ዝተወሰደ ጉድኣት ከም ዝበጽሐ ተገሊጹ ነይሩ። ነበርቲ እቲ ከባቢ ከም ዝሓበርዎ ኣብ ማሕበራዊ ሚድያ ዝተዘርግሑ ምስሊ ከም ዝረኣይዎን ናይቶም ዕጡቃት ከም ዝኾኑ ዝተገልጸ ብዙሕ ሬሳታት ኣብ ጎደና እታ ከተማ ተራእዮም እዮም። ወሃቢ ቃል ናይቲ መንግስቲ ኢትዮጵያ ግብረ ሽበራዊ ኢሉ ዝበየነ ሰራዊት ናጽነት ኦሮሞ ዝኾነ ኦዳር ተርቢ ግን ሰራዊቶም ምስ ዕጡቃት ግንባር ናጽነት ጋምቤላ ብምዃን ዝተዋሃደ ዕዉት መጥቃዕቲ ከም ዝፈጽሙ ተዛሪቡ። ፕሬዚደንት ባይደን ኣብቲ ድሕሪ ነዊሕ ዝገበረ ቃለ መጠይቕ ኣሜሪካውያን ብሰንኪ እቲ ንኽልተ ዓመታት ዝቐጸለ ለበዳ ኮሮና ቫይረስ ዝፈጠሮ ቁጠባዊ ዝቕባበ ብጣዕሚ ተጨኒቖም ኣለዉ ኢሉ ንሱ ምስ ኣሶሲኤትድ ፕረስ ኣብ ዝገበረ ጸንሒት ኣሜሪካ ንሕክምና ኣእምሮ ዘሎ ድልየት ሰማይ ዓሪጉ ክብል ተዛሪቡ። ኣሜሪካውያን ርእሲ ተኣማንነት ክህልዎም ይደሊ ምክንያቱ ኣነ ኣብ ነፍሰይ ምትእማን ስለ ዘለኒ እውን ኢሉ። ኮንግረስ ኣሜሪካ ንምሓዝ ኣብ ዝመጽእ ሕዳር ዝካየድ መረፃ ምቕራቡ ስዒቡ ተቐባልነት ባይደን ወሪዱ እዩ ዘሎ። ኣሜሪካውያን ኣዕርዮም ቃዚኖም ዘለዉ ዘናድድ ኩሉ ዝረኣዩ ድልየቶም ንሕክምና ኣእምሮ ሰማይ ዓሪጉ እዩ። ንኩሉ ምስ ጓሂኦም ዘተሓዝዎ መብዛሕትኡ ግዜ ምስ ዘጋጥም ዘሎ ዝተኣሰር እዩ። እቲ ኣጋጢሙ ዘሎ ሰዓብን ናይ ኮቪድ ዝፈጠሮ ቅልውላው እዩ። ሰባት ስርሖም ስኢኖም ሰባት ካብ ስራሕ ወጻኢ ኮይኖም ናብ ስራሕ ክምለሱ ድዮም። ኣብያተ ትምህርቲ ተዓጽዮም ነይሮም። ጆ ባይደን ኣባላት ፕረስ ቤት መንግስቲ ዋይት ሃውስ ክትረኽቡ ኣይከኣልናን ኢሎም ኣብ ዘማረሉ ዘሎ እዋን እዩ ምስቲ ማዕከናት ዜና ቃለ መጠይቕ ገይሩ ዘሎ። ቁጠባ ኣሜሪካ ከም ቁልቁል ይኽእል ዶ ክብል ዝቐረበሉ ሕቶ ድማ ዘይተርፍ ዝበሃል ኣይኮነን ኢሉ። ነቲ ንምርግኣን ጸጥታን ኮሮና ቫይረስ ብዝብል ዝቐረቦ ናይ 1.9 ትሪልዮን ዶላር ሓገዛዊ ቁጠባ ዝቕባባ ስዒቡ እዩ ዝብል ክትዕ ድማ ዘይመስል ክብል ነጺግዎ። ምሁራት ቁጠባ እታ ሃገር ነቲ ሓገዝ ናሃር ዋጋ ከስዕብ ከም ዝኽእል ሓቢሮም እኳ እንተነበሩ እቲ መርሓይ ግን ግዝያዊ ከም ዝኾነ እዩ ገሊጹ ነይሩ። ኣብ ዝሓለፈ ወርሒ መጠን ዝቕባባ ኣሜሪካ 8.6 ዝበጽሕ ኮይኑ ካብቶም ኣብ ዓለም ዝለዓለ እዩ። ጆ ባይደን ነዚ ኣመልኪቱ ኣብ ጋዜጠኛ ዝቐረበሉ ሕቶ ናተይ ስሕተት እንተደኣ ኮይኑ ንምንታይ ኣብ ካልኦት ብኢንዱስትሪ ዝማዕበላ ሃገራት ዝለዓለ ዝቕባበ ተራእዩ ንባዕልኻ ከምኡ ኢልካ ሓይትካ ዶ ክብል መሊስሉ። እንተኾነ ከም ጀርመን፣ ፈረንሳ፣ ጣልያን፣ ጃፓን፣ ካናዳ፣ ህንድን ዝኣመሰላ ምዕቡላት ሃገራት ኣብዚ እዋን እዚ መጠን ዝቕባበ ዝተሓተ ከም ዝኾነ እዩ ዝግለጽ። ናብ እስታት 75 ሚእታዊት ገጽ ናይዛ ዓባይ ስጋኣት ኣጋጢምዋ ዘሎ እነብረላ ፕላኔት ብኢድ ሰብ ከም ዝተቐየረን ብሰንኩ እንስሳ ዘገዳምን ተፈጥሮን ናብ ንእሽቶ ኩርናዕ ክጽጉዑ ተገዲዶም ከም ዘለዉ ጸብጻብ ይገልጹ። ብመሰረት ኣብ 2019 ዝወፅእ ዓለም ለኻዊ ጸብጻብ ስነ ህይወት ብዙሕነትን ስርዓተ ማሕደሮታት ኣስታት 1 ሚልዮን ዓለታት እንስሳትን ኣትክልትን ሓደጋ ምጽናት ኣጋጢሞም ኣሎ።
سبن كليماو لوط زسعبو مبراس أقراب مدر بدا زلاقم لمعتن أمرقات عبب بده خوين إيو نيوتن منابرون ميليونات سبات تسألو خمزولو نشتتات زلاقم معبال زكاتل تكال حبرات هاكرات يحبر أبز أوان حدا سيسو قص نايزا مدري بدو استشفنا مخانز قلت تكال أكباب حبرات هاكرات أبزا مدري هو نمسسان دورات أزيوما قدست يوم يبل إيرترا أب حوس مدر بدا زخون زوبا هاكراو أفريق أتركا كمخانا متن سفيح كالات مريزلو أيا كلمة ولوطن بغص ألافت زوبا زخصت دركن أم مصباح مدر بدا قديء كيرئيو بزي كازي نتن أسات العلي فرق خفل زمن أبتا هاكر زي تفل يكوناتون ألتاو ترؤو أم براس هاكراب قليلا يكونن ولاو كاب مؤنو درتن تخوني أب حرنا تاوق ألسي يكون دباو خينات استقرط عبيت أقراب بقلل يستكو أيكونن بعبي اون حرشاو نطفتات أبتا أقراب بمؤتقات زدالو مريز زمركوس أبزا حلف عصرتات عمتات نحرشات بغيرو زلاز أقراب ماليا يولون وحسنت مقبي قدامنتي وهابا سرز نبري أم عراو كفال إرتاد حرنات تهاجر زجمر عبيت بروجيكت حرشا نوعلم بواقنايت تصنح شفن أقراب زما عبلو إيوم كساب كنيت تكيم زبل حتى دما مرس زدلي إيو أبرس زين مسرحي عبيت زبرس أقرابون بقليل استكا أيكونن هذا من أقودن إرتان مسرح أم مفراس أقراب عبترها صويت إيو بزي كازون صعد زندد حون فحمن حدا كابتم كساب حج عبيت بدوزات معقب أقراب دورات نمخانم يقلص أب كتمان زولو حزب كيترفه قلصو ناب عنصيتن فحمن كملاس زقدد كونتا سلا زخوني أقراب قداي كمخانم عيدا حنون زلو كم ساعبين دما مناورن بهراون وطات زقددو طنقطات أب زحلفه كفله زمن شفن أقراب إرترا كاب 30 مئتاوت ناب حدا مئتاوت كم زورده يأمن لبدا كوفيد 19 تواتيرا زلا سمين كوريا لبدا زي تفلت حمام عنطا نمفتح تسعر كم زلا قليصا مرحة هاجر كيم جون وشبكة جمر عزيزكم زخنا معكنا زينا MCS قليصا اتمرحينا بتما كتما هيجو بحمام معلط زساقي زلو سبات مرهن كم زلا قانون وسيخة قليصا سميات عنا نتب ملك على بلا استخاصة حمام تايفود ويدما كوليرا خون كم زقل يقومتو بمليون زقصرو مرمرا كوفيد زي تكبر المسابات ملكتات رسم رأيهم سعيبو سمين كوريا أول حكم بيت هتوت أوان أوجا بزي تولي استباها الحمام معنا تزاقت كنا إذا أخلو سبات كم ستقعو استقرت بنقر يلن مرحة هاجر دما نزل بران معقات بتحمام زتطرطر سبات بأقو خوشو مؤزازو قليس اللو أبال أقو داكرتي أن كوريا تاد سرح دوب كورياوي تكازو خنورك أسب سمزي سمين كوريا نتحمام كوليراوي دما تايفود كخون كم زغل محسابو تزاريبو إتالا بدا سرع الله ختما أبتا كأن نتفتات حرشا زكايدا جزاء تركب مهانا دما نخبي الحسرة مقبئ تهاجر كي قادو تسوقيو ألو سمم كورا أطرح حمام رسني استرع لهم سبات التفلت زلا خوينا ممرمر كوفيد كنيا بلان اتمنقست حق أنيا أطريهب مهلاو زد أرادرهون ألو بحامس تراي 26 شحن 10 سبات حمام رسن زلهم سبات كتمزقبن كلا كاور حمقاب الجمير أطر بز حمام ستحاز سبات 4.56 مليون بصيح ألو سمز سمم كوريا قصر بيت حمام زموت سبات 7 كم زخون كوا انت قالتو ودبت عنا عالم جن اتخونتات زخفق خوان كم زخلي يحبرو اتهاجر دخم سرعة الحكم نازلوا خوينا نهزبا زقرب على ما حاجز كتابة كنت زقون تاني حياة بيونسي أوش تشدش عمتات نمجي مرتاك زي نبينا زدالوتا ألبوم رينيسانس أب 29 حملة كم توز أفريد الله بيونسي نزح على فسوم من أما حبرها مرغبتات نزنو ورسلتات كاب الترمسسات حيزو أدنا أتانا الزينا كتصبيو أيام صنيحهم حمس نجوه أكتوان رينيسانس زبل كارات أما حبروا مرغبتات مستلت فدما كابت تصنو حج إنكت أنا كيفاتهم على أبل الموسيقى 5 زرتري رينيسانس ألبوم 10 درجات زحزت إياه إذا أكتوان زبلار استدما نبزحي بروجكت ألبوم زقلت إذا دما تقدما يكون ويدما إتن 10 زبالة درفتات أبو زح كفالات قوة أين إذا قال 4 عمت سحلف عمت نهبر بازار حدش موسيقى خسر حكم جمرت أرجع قصة نيرا أبدا أبز حلف عمت زقات أما كل سموان نقدر فتحن كلاتنا نخنا ملتن نخون وعزن نخنا فقرن كم قدما كان سحقن دلوات كون مثلني كم زبالتي ذكر حداس زغلق أزل خوين سمعني بذكاء لنا مت عندما كفلت حداس خون أدل إيه أبو استوديو كابز أتو عمتن منفقن غير اللغو إتاخو خوب أب كل تشحن سلسن نبينا معرف كلمة مجمرة أب شحن 9 أبال جوجلي ديستني تشايلد كوين أيا درف جميرة كم crazy in love single ladies hop up زأمسول درفتات كابتم أبزو ولدو عوتات صلوها زحدرو درفتات يوم أبزو خانت تخون قوالن سيتي موزيك إنيان لعد 28 جرام استشلمت 7 9 جزي دما استحريت كخوب إياه أبزو قربا جزي نسرحة موزيك آنتي
ብላክ ላይቭስ ማተር ዝብል ምንቅስቃስ ስዒባ ኣብ 2020 ዘርግሓታ ብላክ ፓሬድ ዝርእሳ ደርፊ እውን እያ እታ ደርፊ ብዛዕባ ታሪክ ጠለምትን ጭካነ ፖሊስ ከምኡውን ተቃወምቲ ጆርጅ ፍሎይድ ሓያል ግጥም ዝሓዘት ነይራ እታ ደርፊ ወግዓዊ መዓልቲ ባርነት ኣብ ኣሜሪካ ኣብ ዝኽበረሉ መዓልቲ እያ ናብ ሰማዓት ቀሪባ ክቡራት ተኸታተልና ንሎሚ ዝበልናዮ ዛዕባ ነዚ ይመስል ክሳብ ብኻልእ ንራኸብ ስለመከታተልኩም ነመስግን ሰላም